السلام علیکم ورحمت اللہ سی سائڈ چیک کرو ریویو آن سائڈ فرسٹ کلاس بہترین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ جناب نومی ویڈیو دا آغاز ہو گیا الحمدللہ جڑا نا ہوں انشاءاللہ اسی جا رہے ہیں کروز دے پر اوتا ساڈا جڑا ہے ڈنر ہوے گا نائٹ ڈنر ہوے گا تا اسی انتظار کر رہے ہیں اپنی گڈی دا یسٹرڈے کل اساں بک کیتا سی تے بہترین ہن جاساں تے تواں دے نال شیئر کرنے اپنی اس ویڈیو دے وچ ਉਹ ਦਾ ਐਕਸਪੀਰੀਅੰਸ ਆਲਰੇਡੀ ਮੈਂ ਜਿਹੜਾ ਇਜਿਪਟ ਗਿਆ ਸਾਂ ਉਹਨਾਂ ਮੈਂ ਉਹ ਗਿਆ ਸਾਂ ਕਰੂਜ਼ ਵਿੱਚ ਪਰ ਇੱਥੇ ਦੇਖਨੇ ਆ ਇੱਥੇ ਦਾ ਕੀ ਡਿਫਰੈਂਸ ਹੈ ਤਾਂ ਇਜਿਪਟ ਦਾ ਕੀ ਡਿਫਰੈਂਸ ਹੈ ਤੁਰਕੀ ਦਾ ਕੀ ਡਿਫਰੈਂਟ ਹੈ ਤਾਂ ਇਮਰਾਨ ਸਾਹਿਬ ਦੀ ਸਰਕਾਰ ਉਹ ਬੈਠੇ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰ ਰਹੇ ਨੇ ਅਸੀਂ ਵੀ ਇਹ ਬਹਿ ਕੇ ਇੰਤਜ਼ਾਰ ਲੱਗੇ ਹਾਂ ਕਰਨ ਗੱਡੀ ਆਵੇਗੀ ਚੁੱਕਾ ਤੁਹਾਨੂੰ ਖੜਦੀ ਹੈ ਸਰਕਾਰ ਮੇਰੀ ਤਾਂ ਤਕਰੀਬਨ ਇੱਕ ਬੰਦੇ ਦਾ ਜਿਹੜਾ ਨਾ ਦਸ ਮਤਲਬ 10 ਪੌਂਡ ਲੱਗੇ ਨੇ ਇੱਕ ਬੰਦੇ ਦੇ چار گھنٹے کا جڑا نا سارا پروگرام ہوتا ہے انکلوڈ فوڈ بھی ہوتا ہے تمہوں پورے جڑا نا مطلب ترکی کی جڑا نا سیر کرا دین یورپ سائڈ کی بھی انہیں ترکش سائڈ کی بھی دوے سائڈ کی جڑا نا تو پورا ٹریول کرا دین پانی کے اندر سی سائڈ زیادہ تمہیں ڈنر دین دین اندر میوزک بھی ہوتا ہے مطلب جڑا سارا کچھ انہوں کا اپنے کلچر کا ڈانس بھی ہوتا ہے ایوری تھنگ جڑا نا وہ تھوڑے نا تھوڑا تھوڑا شیئر کرنے ساڈے نال جڑے رہو تمہوں لے کے چلنے اِسی کروز کے اوپر ਉੱਥੇ ਤੁਸੀਂ ਵੀ ਇੰਜੋਏ ਕਰੋ ਤਾਂ ਅਸੀਂ ਵੀ ਇੰਜੋਏ ਕਰਸਾਂ ਲੋ ਹਾਂਜੀ ਸਰਕਾਰ ਰਿਵਲ ਨਾਇਲ ਅਪਰੀ ਅਸੀਂ ਪਹੁੰਚ ਆਏ ਹਾਂ ਕਿਸਮ ਦਾ ਸੀ ਸਾਈਡ ਇਹ ਚੈੱਕ ਕਰੋ ਰਿਵਿਊ ਆਊਟ ਸਾਈਡ ਗਾਇਜ਼ ਇਹ ਸਾਰਾ ਇਹ ਸਾਰੀਆਂ ਬੋਰਡਾਂ ਇਹ ਸਾਰਾ ਫਸਟ ਕਲਾਸ ਬਿਹਤਰੀਨ ਇਹ ਚੈੱਕ ਕਰੋ ਤੇ ਹੁਣ ਤੁਹਾਨੂੰ ਅੰਦਰੋਂ ਚੈੱਕ ਕਰਾਉਂਦੇ ਹਾਂ ਅੰਦਰ ਇਹ ਤੱਕ ਇੱਕ ਰੂਜ਼ ਦੇ ਅੰਦਰ ਹੈ ਜਨਾਬ ਮੇਰੀ ਫਸਟ ਕਲਾਸ ਬਿਹਤਰੀਨ ਇਹ ਸਾਰਾ ਖਾਣਾ ਇਨਕਲੂਡ ਹੈ ਗਾਇਸ ਚੈੱਕ ਕਰੋ ਵਾਹ ਵੈਰੀ ਨਾਈਸ ਦੇਖੋ ਸਾਰਾ ਕਰੂਜ਼ ਬੁੱਕ ਹੈ ਆਵਾਮ ਬੈਠੀ ਹੈ ਪਬਲਿਕ ਐਵਰੀ ਵਨ ਫਸਟ ਕਲਾਸ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਏਸੀ ਪੂਰਾ ਰਿਵਿਊ ਚੈੱਕ ਕਰੋ ਆਊਟ ਸਾਈਡ ਪਾਣੀ ਫਸਟ ਕਲਾਸ ਬਿਹਤਰੀਨ ਜ਼ਬਰਦਸਤ ਇੱਥੇ ਹੁਣ ਮਿਊਜ਼ਿਕ ਵਗੈਰਾ ਹੋ ਸੀ ਸਾਰਾ ਕੁਝ ਫਸਟ ਕਲਾਸ ਬਿਹਤਰੀਨ ਗਾਇਜ਼ ਹੁਣ ਠਹਿਰ ਕੇ ਜਿਹੜਾ ਨਾ ਇੱਥੇ ਡਿਨਰ ਵੀ ਚੱਲ ਸੀ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਮਿਊਜ਼ਿਕ ਵਗੈਰਾ ਵੀ ਹੁੰਦਾ ਸਾਰਾ ਕੁਝ ਐਵਰੀਥਿੰਗ ਜ਼ਬਰਦਸਤ ਮਾਹੌਲ ਹੋ ਸੀ ਤੁਹਾਨੂੰ ਨਾਲ ਨਾਲ ਜਿਹੜਾ ਨਾ ਸਾਰਾ ਕੁਝ ਅਪਡੇਟ ਦਿੰਦੇ ਰਹੇ ਸਾਂ ਇਹ ਸਰਕਾਰ ਮੇਰੀ ਇੱਕ ਬੰਦੇ ਦਾ ਜਿਹੜਾ ਨਾ ਅਸਾਂ ਤਕਰੀਬਨ 10 ਪੌਂਡ ਦਿੱਤਾ ਵਾ ਇੱਕ ਬੰਦੇ ਦਾ 10 ਪੌਂਡ ਇਨਕਲੂਡ ਫੂਡ ਹੁੰਦਾ ਵਾ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ 3-4 ਘੰਟੇ ਦੀ ਅੰਦਰ ਜਿਹੜਾ ਵਾ ਨਾ ਮਤਲਬ ਇਹ ਤੁਹਾਨੂੰ ਪੂਰੀ ਸੀ ਸਾਈਡ ਦੀ ਵਿਜ਼ਿਟ ਕਰਾਉਣਗੇ ਇਹ ਯੂਰਪੀਅਨ ਸਾਈਡ ਵੀ ਹੈ ਇਹਨਾਂ ਦੀ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਜਿਹੜਾ ਵਾ ਇਹ ਇਜਿਪਸ਼ਨ ਸਾਈਡ ਵੀ ਹੈ ਦੋਵੇਂ ਸਾਈਡਾਂ ਦੋਵਾਂ ਦਾ ਜਿਹੜਾ ਨਾ ਇਹ ਵਿਜ਼ਿਟ ਕਰਾਉਣਗੇ ਫਸਟ ਕਲਾਸ ਦਾ ਬਿਹਤਰੀਨ ਵਿਊ ਚੈੱਕ ਕਰੋ ਜਨਾਬ ਫਸਟ ਕਲਾਸ ਬਿਹਤਰੀਨ ਹੁਣ ਤੁਹਾਨੂੰ ਉੱਪਰ ਲੈ ਕੇ ਜਾਂਦੇ ਹਾਂ ਇਹ ਇਸ ਦਾ ਸੈਕਿੰਡ ਫਲੋਰ ਵੀ ਹੈ ਉੱਪਰ ਇਹ ਐਪ ਨੂੰ ਰਿਵਿਊ ਚੈੱਕ ਕਰੋ ਵਾਹ ਬਿਊਟੀਫੁਲ ਇਹ ਉਹ ਤੱਕੋ ਸਰਕਾਰ ਮੇਰੀ ਮਾਸਕ ਹਾਏ ਹਾਏ ਇਹ ਰਿਵਿਊ ਚੈੱਕ ਕਰੋ ਜੀ ਜ਼ਬਰਦਸਤ ਹੈ ਬਿਹਤਰੀਨ ਇਮਰਾਨ ਸਾਹਿਬ ਸੁਣਾਓ ਹਾਂ ਕੈਸਾ ਕਰੂਜ਼ ਜ਼ਬਰਦਸਤ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ 5 ਸਟਾਰ ਜਨਾਬ ਪੂਰਾ ਮਾਹੌਲ ਹੈ ਚੈੱਕ ਕਰੋ ਤੁਸੀਂ ਹਾਲੀ ਇਹ ਚੱਲਿਆ ਨਹੀਂ ਹੈ ਬਿਲਕੁਲ ਹਾਲੀ ਇਹ ਚੱਲ ਸੀ ਇਸ ਦੇ ਅੰਦਰ ਮਿਊਜ਼ਿਕ ਹੈ ਸਵਾਰੀਆਂ ਨਹੀਂ ਹਾਲੀ ਪੂਰੀਆਂ ਬੁਫੇ ਸਿਸਟਮ ਹੈ ਅੰਦਰ ਜ਼ਬਰਦਸਤ ਸਰਕਾਰ ਮੇਰੀ
بیٹھے ہیں اسی ہوں اپنے ٹیبل پر گائز تا انجوائے کر سا تسا جدو بھی ترکی آو تسی جڑا نا ایو جی چیزاں اے ڈیفرنٹ چیزاں ہوندیاں جڑا وا کہ اے سا انگلینڈ وچ بہت گھٹ ہوندا کہ اسی کریے پر انہاں کنٹریاں جے سانو سستیاں بھی پیندیاں مطلب کہ 10 پاؤنڈ اک بندے دے انکلاؤڈ وی فوڈ وی ہے فوڈ وی ہے اس دے بعد 4 گھنٹے تہانوں اے پورا جڑا نا مطلب ترکی دا دریا سارا اے پراندے ٹراندے تے انجوائے کروان دے ساڈے نال جڑے رہو علی اور بڑیاں ایتھے جڑیاں نا ایکٹیویٹیاں ہوسن تواڈے نال تھوڑیاں تھوڑیاں شیئر کراں گے یس مائی فرینڈ ہاؤ آر یو گڈ گڈ جناب ہوں کیو چ لگے ہاں کھانا لگے ہاں لائن کیو چھ لائن چ لگنا پہنتا سرکار میری لائن چ لگے دیکھو بکلاوا وغیرہ سب کچھ پی ہے اتنے بعد چزرٹ وغیرہ سارا کچھ ایوری تھنگ اسٹیپ بائی اسٹیپ اپنی اپنی واری کا بندہ جانا کھانا لینا کھانا لے کے پھر واپس اپنے ٹیبل پر پھر یہ تھوڑی دیر بعد چل سی پھر اسی جگہ مزے لے شکر کار اسی ہوں کرن لے ہاں ڈنر ڈنر کر کے ان شاء اللہ اس کے بعد جڑا نا تمہوں باقی پروگرام وغیرہ دکھانے ہیں ہوں اِسی پہلے کھا کے تمہیں دسیے کہ کیسا بنیا انہوں کا کھانا شاید ہے تھوڑا پھیکا ہوں انہوں کا کھانا اتنا باقی یہ ہے کہ ٹھیک ہے زبردست ہے ویری نائس ویری نائس ہے گائے بریانی بہترین زبردست ہے لون مرچاں بھی ٹھیک نے زبردست ویری ویری نائس ابھی کھا پی لو ہے جی بعد تمہیں جا ریویو کرا کون سرکار میری عمران صاحب نے کھانا آتا ہے کیوں جی عمران صاحب کیسا ہے زبردست ہے نا فوڈ زبردست داخل سرکار میری ساری عوام جہی ہے لگی ہے انجوائے کرن چیک کرو ہر پاس کروز جا رہے دیکھو میرے پیچھے ریویو تھی ہوں با
بس لگن لگے ہے سائٹ پر تے ہن باہر جاساں یقین کرو 4 گھنٹے انہاں نے سانو پورا جڑا پھیریا ٹوریا وے انجوائے کیتا جناب تے ہن دعاواں یاد رکھو تے رب رکھا جناب ہن منو دیو اجازت تے انشاءاللہ اسی طرح ملساں نویں ویڈیو دے نال تے ویڈیو پسند آئی ہے تے چینل نو جڑا سبسکرائب کر چھوڑو ویڈیو نو لائک کر چھوڑو تے شیئر کر چھوڑو تے دعاواں یاد رکھو تے رب رکھا تے اللہ نے کرنا